السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ امان ہے، راضی بازی، خیر خیریت ہے؟ تمام دوستیں کوں، تمام میرے چاہوݨ والیاں کوں، تمام میرے بھراویں کوں، تمام جیڑھے میرے فین ہن، جیڑھے میریاں ویڈیوز ݙیکھدن، انہیں کوں عید مبارک تھی ڳئی اور عید دیاں ڈھیڳ ڈھیڳ خوشیاں تھی ڳیاں۔ کپڑے دیاں مبارکباد، قربانی دی مبارکباد۔ اللہ تعالیٰ سارے دوستیں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ میں امید کرنا تہاݙی عید خیر دے نال اور خوشی دے نال گزردی پئی ہوسی۔ ناظرین، میں اپݨی عید اپݨے علاقے، اپݨے وسیب، اپݨی جا، یعنی کہ میرا جیڑھا ویڈیو چ آیا نہیں میں۔ کلو بالی بارو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، عید مبارک۔ خیر مبارک، کیا حال ہے؟ ٹھیک ہے، تہاکوں مبارکباد تھی ڳئی۔ نکل جا۔ خیر مبارک، خیر مبارک۔ ہاں اقبال خان، عید پڑھی کھڑو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ سعید خان، کیا حال ہے؟ عوام تلے ودی ہے، تساں دیواریں تے چڑھے ودو۔ ایڈوانس کتنا؟ عید پڑھی کھڑو ہݨ۔ خوشی پھرتی ٻاہروں ملدے سے۔ خیر ہے، ٹھیک ہی، فٹ ہی۔ اماں نے ہاں۔ پلاوݨ والی کیا خبر ہے؟ اے ملیر لٹی پئی لوکیں کوں۔ اے ملیر لٹ لٹ لوکیں کوں۔ جی ناظرین، السلام علیکم۔ اساں ساری سنگت عید نماز پڑھ کے نہیں ݙاؤ ابھے پاسوں کھڑے سے تے ایویں ہݨ گوشت دی صلاح کریندے پئے سے۔ سنگت، ساری سنگت، خدا، اجمل خان، تسلیم میر صاحب، سنگت۔ سردار صاحب، سارے کوں سلام تھی ڳیا ساݙی طرفوں۔ واہ واہ۔ الیندے نہیں وے یار، کیا وجہ؟ مبارک سی سارے دوستیں کوں، سارے ݙیکھݨ جتنا دوست ہن سارے کوں عید مبارک۔ اختر خان۔ پورے جوانیں کوں بند کیتی کھڑی۔ ادا ولا جیویں جیویں اڄ دا ݙینہہ عید دا گزردا، تساں دوستاں نال ضرور شیئر کریندے سے۔ پوری زندگی دی خیر ہووے۔